Salut chers élèves et merci de me rejoindre dans cette nouvelle vidéo dans laquelle on va traiter un exercice concernant la leçon de circuit électrique simple. Donc soyez attentifs au cours de cette vidéo et c'est parti. On va commencer par la première question qui dit compléter les phrases par les mots qui conviennent. بمعنى غنكملوا الجمل بما يناسب. إذن كيف ما كتلاحظوا معايا هنا على الشاشة عندنا جمل تحتوي على فراغات، المطلوب هو ملء هذه الفراغات. Donc un dipôle est un composant possédant deux. Donc déjà شفتوا le dipôle في le cours où chaque dipôle possède deux bornes. Donc un dipôle est un composant possédant deux bornes. Une pile est un. Donc la pile شفتوها اللي هي العمود باللغة العربية. Donc une pile est un générateur. والدور ديال الجينيراتور شنو هو؟ Elle fournit le courant électrique. هو اللي كينتج لنا التيار الكهربائي. Par contre une lampe est un récepteur لأن هي كتستقبل لنا التيار الكهربائي. Donc il a besoin de courant électrique pour s'allumer. يعني المصباح كيحتاج لنا التيار الكهربائي لأجل إضاءته. Puis un générateur et un récepteur sont indispensables pour constituer un. يعني قالوا لنا هنا المولد والمستقبل ضروريان باش نكونوا شنو غنكونوا un circuit électrique. Donc un générateur et un récepteur sont indispensables pour constituer un circuit électrique. Un interrupteur peut être utilisé pour. Donc on a déjà vu le rôle de l'interrupteur. L'interrupteur قلنا هو قاطع التيار. وبالتالي الدور ديال قاطع التيار هو اللي كيتحكم في غلق أو فتح الدار. Donc un interrupteur peut être utilisé pour fermer ou ouvrir un circuit. Puis un circuit en série. دابا كنتكلموا على التركيب على التوالي. Un circuit en série est un circuit ne comportant qu'une. في التركيب على التوالي اللي عقلتو ديما في الدارة الكهربائية كتكون عندنا حلقة واحدة qu'une boucle. أي un circuit comportant des dipôles branchés les uns à la suite des autres. وفاش كيكونوا عندنا يعني هاد ثنائية القطب مركبة الواحدة تلو الآخر، هاد لو سيركوي كتسمى لنا ان سيركوي اون سيري. Donc comporte des dipôles branchés les uns à la suite des autres. Des composants n'a pas d'importance. يعني هنا l'ordre des composants n'a pas d'importance. يعني الترتيب ديال هاد المكونات ما عندوش أهمية. بحال نسبق مثلا إلا كانت عندي دارة كهربائية فيها مصباح ومحرك، بحال نبدأ بالمصباح وعاد نتبع له المحرك، بحال نبدأ بالمحرك عاد نتبع له المصباح. يعني n'a pas d'importance. Et finalement dans le circuit le courant électrique continu circule de la borne. إذا إلا عقلتو في الدرس ديال التيار الكهربائي المستمر المنحى ديالو يعني هو يدور لنا في الدارة الكهربائية من لا بورن بوزيتيف vers la borne négative à l'extérieur du générateur. يعني خارج المولد. وهذا يعني هاد لا سيركيلاسيون ديال لو كورون إلكتريك من لا بورن بوزيتيف لا بورن négatif واللي كنسميوه le sens. C'est le sens conventionnel du courant électrique continu. On passe à la deuxième question qui dit relié par une flèche. إذا المطلوب هو نربطو بواسطة السهم هاد المجموعة الأولى مع المجموعة الثانية. دونك هنا عندنا انتريبتور جينيراتور. انتريبتور هو قاطع التيار، جينيراتور مولد، ريسيبتور مستقبل، فيل دو كونيكسيون أسلاك الربط، اي بريز دو كورون هو مأخذ التيار اللي عندنا في المنازل ديالنا. وهنا لو رول ديال شاك هاد العناصر اللي ذكرنا هنايا. دونك نبداو بانتريبتور اللي قلنا هو قاطع التيار. واش هو اباراي كي utilise le courant électrique? Non. Il ferme et ouvre le circuit. Oui, c'est ça le rôle de l'interrupteur. Donc l'interrupteur, il ferme et ouvre le circuit. Générateur. Appareil qui utilise le courant électrique? Non. Il
Il assure la circulation du courant entre plusieurs dipôles. Non. Appareil à l'origine du courant électrique. Oui. لأن le rôle du générateur هو يعطينا le courant électrique. Donc le générateur appareil à l'origine du courant électrique. Récepteur. Appareil qui utilise le courant électrique. Oui. Chaque récepteur باش يشتغل خاصو le courant électrique. Donc le récepteur c'est un appareil qui utilise le courant électrique. Fil de connexion. أسلاك الربط شنو الدور ديالها؟ Il assure la circulation du courant entre plusieurs dipôles. هو كي يعني الأسلاك ديال الربط الدور ديالها كتوصل التيار الكهربائي ما بين هاد ثنائيات القطب. والبريز دو كورون ولا مأخذ تيار بقات لنا هاد الجملة هادي اون ريسك ليليكتروكيسيون سي اون توش ان دو سي بورن. يعني إلا لمسنا بورن ديالو واحد غيوقع لنا ليليكتروكيسيون، وليليكتروكيسيون هو الصعق الكهربائي، غنصابو بصعقة كهربائية. On passe à la troisième question qui dit dessine dans le tableau ci-dessous le symbole correspondant à chaque dipôle. إذا كيف ما كتلاحظوا معايا في لو طابلو نعطيناكم دي ديبول والمطلوب هنا توضعوا لنا لو سامبول كونفونسيونيل دو شاك ديبول. نبداو بالبيل. إذا البيل لو سامبول ديالها هو هذا، عندها دو بورن بوزيتيف كيكون طويل و لو بورن نيجاتيف هو هذا. لامب لو سامبول ديالها هو هذا، كنديروا واحد الدائره وداخل الدائره كنوضعوا واحد علامه بحيث هاد العلامه كتربط لنا ما بين الطرفي ديال هاد الدائره او لا المحيط ديال الدائره. الفيل دو كونيكسيون اللي هو سلك الربط كنرمزوا له بخط بحال هكذا. انتريبتور فيرمي هو هذا قاطع تيار مغلق. انتريبتور اوفير غيكون على هذا الشكل كيكون اوفير. اي لو موتور هو عبارة عن دائرة وداخل الدائرة كنكتبو الحرف ام اللي خديناه من هنا من الاول ديال كلمة موتور. هادو هما الرموز الاصطلاحية ديال هاد العناصر الكهربائية. اون باس على كاتريام اي لا ديرنيير كيسيون كي دي كوشي لا بون ريبونس. دونك هنا عطيناكم دي فراز في هاد الجدول والمطلوب يعني انت غتقرا الجملة وغتحدد لنا واش لو سيركوي إلي اون سيري او بيان إلي اون ديريفاسيون، واش هي على التوالي سيري ولا على التوازي ديريفاسيون اللي كتسمى حتى اون باراليل. دونك اون لامب اي برونشي على لا سويت دو لوتر، يعني مصباح مركب الواحد تلو الاخر، واحد من مورا واحد. هذا سي ان سيركوي او بيان سي ان مونتاج اون سيري. دونك هذا هو لا بون ريبونس. اون لامب اي برونشي او بورن دو لوتر، يعني هنا راه ماشي وحده تابعه وحده، لا وحده مرتبطه لنا في لي بورن ديال الاولى. دونك هذا سي لو مونتاج اون ديريفاسيون. سي une lampe est endommagée l'autre s'éteint، يعني اذا اتلف واحد المصباح endommagé هي خسر او لا اتلف، اذا الا اتلف المصباح واحد الاخر ينطفئ. دونك هذه ميزه من مميزات لو مونتاج اون سيري. Et finalement, si une lampe est endommagée, l'autre brille. هنا واخا المصباح يتلف المصباح الآخر يبقى مضيء. هذه من مميزات le montage en dérivation. Donc j'espère, chers élèves, que la correction de cet exercice est claire. Et finalement, merci pour votre attention et à très bientôt, Inch'Allah.